سلام تماشابینان عزیز، برنامه نوبتی پیغام را با مهمترین خبرها پیشنهاد شما می‌گردانیم. در تالار مقامات اجرایی حاکمیت دولتی شهر پنجکند مجلس هفته‌ای رئیس شهر پنجکند برگزار گردید. گزارش در این خصوص. صبح سنه 16 اکتبر سال روان در مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر پنجکند جلسه نظارتی نزد رئیس شهر برگزار گردید که در آن معاون یکم، معاونان رئیس شهر، راهبری دستگاه، مدیران شعبه و بخش‌های دستگاه رئیس شهر، راهبران کارخانه و تشکیلات‌ها، مؤسسه‌ها، رئیسان جماعت‌های دهات، محله‌های شهر و نمایندگان وسایط اخباری عامه اشتراک نمودند. در جلسه مسائل کادرها بررسی گردیده نظامزاده خیام علیم با وظیفه دیرکتور مؤسسه دولتی رکلام بیرونی، آرایشی و چراغانکنی شهر تعیین گردید. در جلسه اساساً 4 مسئله: پیشنهاد پروکراتورای گنرالی، پروکراتورای شهر، رفت کشتی تیرماهی، اجرای نقشه دعوت تیرماهی جوانان برای خدمت در صف قواهای مسلح جمهوری تاجیکستان و آبونه به مطبوعات دوری بررسی کرده شد. وابسته به مسئله‌های بررسی گردیده حسابات همه رئیسان جماعت‌های دهات، محله‌های شهر، راهبران کارخانه و تشکیلات‌ها شنیده شده برای رفع کمبودی‌ها در فعالیت رئیسان محله‌های شهر و اجرای سپارش‌ها دستور داده شد. در جلسه همچنین فعالیت ساحه معارف، بخش دین، تنظیم عنعنه و جشن و مراسم ملی، بخش کار با جوانان و ورزش، ریاست کشاورزی، شعبه کار با زنان و عائله تحلیل گردیده برای رفع کمبودی‌ها سپارش گرفتند. وابسته به مسئله 4 رفت آبونه به مطبوعات دوری، معاون رئیس شهر پنجکند صنعت طاهرزاده حسابات داد. رئیس شهر پنجکند خالقزاده عبدالخالق با مسئولین دخلدار برای در بین اهالی به راه ماندن کارهای ترغیباتی و تشویقاتی وابسته به مسائل پیشگیری شامل شوی اهالی به گروه‌های تروریستی و اکستریمیستی، پیشگیری خودکشی، اجرای قانون جمهوری تاجیکستان درباره تنظیم عنعنه و جشن و مراسم ملی سپارش داد. جلسه هفته‌وار نظارتی را رئیس شهر پنجکند خالقزاده عبدالخالق جنببست نموده از مسئولان تمام ساحه‌ها دعوت به عمل آورد وظیفه و سپارش‌ها را با درک بلند مسئولیت اجرا نمایند. هر هفته روزهای شنبه در مقامات اجرایی حاکمیت دولتی شهر پنجکند قبول شهروندان گذرانیده می شود و ساکنان امکان پیدا می کنند وابسته به درخواست و پیشنهاد و حل مشکلاتشان مراجعت کنند. گزارش در این خصوص. سنه 14 اکتبر سال روان قبول شهروندان تحت راهبری معاون یکم رئیس شهر پنجکند محمد صادق سفرزاده گذرانده شد که در آن ساکنان شهر و دهات وابسته به مسائل تقسیمات زمین، کمک به عائله‌های نیازمند، مساعدت برای طبابت رایگان در بیمارخانه، تامین با جای کار، تنقیص از نیروی برق و آب نوشاکی و دیگر مسائل حل طلب مراجعت نمودند. وابسته به مراجعت و درخواست شهروندان، معاونان رئیس شهر، رئیسان جماعت‌های دهات، محله‌ها، راهبران کارخانه و تشکیلات‌ها، مؤسسه‌ها و دیگر شخصان مسئول وظیفه‌دار گردیدند. همچنین به مسئولین دخلدار سپارش داده شد تا هر یک مراجعت شهروندان به طور جدی بررسی کرده شود. گزارش صبرین اکرم و اسماعیل جان خالف. در مؤسسه تحصیلات میانه عمومی رقم 14 ملاقات گروه تبلیغاتی مقامات اجرایی حاکمیت دولتی شهر پنجکند و نماینده حرکت وحدت ملی و احیای تاجیکستان با خوانندگان و ساکنان برگزار گردید.
ادامه ملاقات گروهی ترغیباتی مقامات اجرایی و حاکمیت دولتی شهر پنجکند با اشتراک نماینده حرکت وحدت ملی و احیای تاجیکستان تیمیر و خیرینسا داتسنت کافدره زبان دولتی و جامعه شناسی دانشکده پلیتکنیک شهر خوجند در مؤسسه تحصیلات میانه عمومی رقم 14 دهی کبودسنگ جماعت خلیفه حسن دایر گردید. ملاقات تحت رهبری معاون رئیس شهر پروین نقیبی برگزار گردیده. در آن مسئله دعوت جوانان به صف قواهای مسلح کشور، گرایش به حزب و حرکت‌های افراطی و محتوای قانون جمهوری تاجیکستان درباره مسئولیت پدر و مادر در تربیت فرزند مورد محاکمه قرار گرفت. خیرینسا تیمیر و ضمن سخنرانی خود قید نمود که پدر و مادر نوابسته به آنکه یک جای وجود و زندگی میکنند در تعلیم و تربیت فرزند حقوق و عهده‌داری‌های برابر دارند و علاوه نمود که ما باید نورسان را در روحیه وطن پرستی و خودشناسی تربیت نماییم تا در آینده بهر حمایت وطن آماده باشند. تاکید کرده شد که در دوران استقلال دولتی جمهوری تاجیکستان از جانب اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان و حکومت کشور بهر تامین صلح و ثبات و امنیت مردم شریف تاجیکستان کارهای نظررس به سامان رسانیده شدند که همه ما شاهد این پدیده های نیک هستیم. تامین فضای آرام و آسوده وطن و امنیت جامعه از مهمترین وظیفه های دولت محسوب گردیده. وابسته به آن تعلیم و تربیت و روحان و جسمان آماده نمودن جوانان سن دعوتی برای خدمت در صف قواهای مسلح جمهوری تاجیکستان بیش از پیش اهمیت مهم دارد. امروز جوانانی با ننگ و ناموس ما باید خوب درک کنند که خدمت به وطن برای آنها قرض مقدس فرزندی و رسالت مردانگی است. در ادامه ملاقات باشد آموزگاران و خوانندگان مؤسسه مذکور درباره شامل شوی جوانان به گروه‌های تروریستی و اکستریمیستی ابراز عقیده نموده ذکر نمودند که هر یک فرد تاجیکستان را می‌باید به قدر این نعمت بی‌بها که وطن نام دارد رسیده و بهر شکوفایی آن سهم گذار باشند. گزارش مرتبه رحمان و خیام جورایف. امروزها در مؤسسه‌های ساحه تندرستی و معارف شهر پنجکند مقداری ضروری انگشت سنگ و هیزم ذخیره گردیده است. همچنین شبکه‌های برق از آمادگی کامل خود برای گذراندن دوره تیرماه و زمستان امسال خبر دادند. ادامه موضوع در گزارش نوبتی. در شهر پنجکند جهت اجرای قرار حکومت جمهوری تاجیکستان درباره سری وقت آماده نمودن ساحه‌های اقتصادیات و اجتماعیات جمهوری برای فعالیت منتظم و ثمره بخش در دوره تیرماه و زمستان سالهای 2023-2024 کارهای زیاد به انجام رسیده. طبق اطلاع مسئولین تا امروز تمام ساحه‌های مربوطه برای زمستان گذرانی پر آماده می باشند. مقامات اجرایی محلی حکومت دولتی شهر پنجکند بهر اجرای قرار حکومت جمهوری تاجیکستان از 28 مارس سال 2023 تحت رقم 125 برای سری وقت آماده نمودن تیرماه زمستان سالهای 2023-2024 برای تامین اجتماعیات اقتصادیات جمهوری تاجیکستان یک چند کارهای نظررسی را به انجام رسانید. از آن جمله در مقامات اجرایی محلی حکومت دولتی شهر پنجکند نقشه چاره‌بینی‌های دخلدار و قرارهای دخلدار توصیف رسیده بندهای معین آن برای اجرایش ارسال کرده شد و گروه کاری تأسیس داده شده تا 1 اکتبر سال روان همه بندهای نقشه چاره‌بینی را به پررگی به اجرا رسانیدند. از آن جمله در شهر دیهاتی پنجکند تمام ساحه‌های تندرستی، ساحه‌های معارف و دیگر محله‌های اهالینشین با انگشت سنگ تامین کرده شدند. در اساس دستور و سفارش‌های اساسگذار صلح و وحدت ملی پیشوای معظم ملت پرزیدنت جمهوری تاجیکستان جناب عالی محترم امامعلی رحمان 3 کانی انگشت برای استخراج مشغول هستند که در آمادگی به تیرماه زمستان سالهای 2023-2024 در شهر دیهاتی پنجکند تامین کمر یگان خیل مشکلی را و ایجاد نمی‌رساند. شهر پنجکند در سال 2023-2024 برای گذراندن تیرماه زمستان به پررگی
آمادگی دارد و آماده هست، فکر میکنم یگان خیلی مشکلاتی دیده نمیشود. در شهر پنجکند 157 مؤسسه تعلیمی با فراگیری 70143 خواننده فعالیت میکنند که با آنها 4749 آموزگار تعلیم میدهند و فعالیت منتظم و ثمره بخش آنها در دوره تیرماه و زمستان سالهای 2023-2024 از وظیفه‌های اساسی ساحه معارف شهر پنجکند میباشد. در شهر دهات پنجکند 136 مؤسسه تحصیلات میانه عمومی، 12 مؤسسه تا مکتبی موجود است که امروز از طرف حکومت جمهوری تاجیکستان، از طرف مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر پنجکند باید به گذراندن زمستان سال 2023-2024 چاره‌بینی ها شده استاده است. در عموم همه مؤسسه تحصیلات عمومی با انگشت و هیزم تامینند و من باوری دارم که زمستان 2023-2024 را ما به خوبی پس سر بریم. مؤسسه تحصیلات میانه عمومی رقم 15 شهر پنجکند دارای 1750 خواننده بوده. در این مؤسسه برای گذراندن تیرماه و زمستان امساله تمام شرایط مهیا می باشد. مؤسسه دارای مرکز یگانه گرمایدهی خودی بوده. در روزهای سردی توسط بوق همه سیمخانه ها و راهروهای بنا گرم نگاه داشته می شوند. امروزها شرایط تحصیل در این مؤسسه خوب بوده. سیمخانه ها با دستگاه های عیانی تأمین می باشند. نقشه سالانه معارف در مؤسسه تحصیلات میانه عمومی رقم 15 شهر پنجکند اوید به زمستان گذرانی آماده می باشد. این زمان در مؤسسه 12 تانه بقیه سال گذشته و 20 تانه انگشت سنگ جمع 34 تانه انگشت ذخیره شده است. باوری کامل داریم که مؤسسه ما زمستان 2023-2024 را سربلندانه پشت سر میکند. همچنین ضمن مشاهده ما در مؤسسه دولتی تعلیمی لیسه شهر پنجکند که در آن 1397 خواننده با 2 زبان تاجیکی و روسی تحصیل میکنند، آمادگی به زمستان گذرانی خوب به مشاهده میرسد. در این مؤسسه در برابر تعلیم دادن همچنین به خوانندگان یک وقت خوراک گرم داده می شود و برای این در انبار مؤسسه محصولات لازمه مهیا می باشد. مسئولین مؤسسه نیت دارند که با استفاده از ذخیره های موجوده زمستان امساله را به مشکلی پشت سر می نمایند. مؤسسه دولتی لیسه شهر پنجکند 1397 نفر خوانندگان در 2 بس تعلیم می گیرند. در مؤسسه برای به دوره تیرماه و زمستان سالهای 2023-2024 آمادگی خوب دیدند. در مؤسسه 10 تانه انگشت 20 متر کوبی هیزم ذخیره کرده شده است. مؤسسه برای خوانندگان در یک نوبت خوراک گرم می‌دهد. برای دوره زمستان و تیرماه سالهای 2023-2024 در آشخانه مؤسسه به مقدار 3 تانه کارتوشکا، 3 تانه پیاز، 3 تانه سبزی ذخیره کرده شده است. مؤسسه ما برای گذراندن دوره تیرماه و زمستان سالهای 2023-2024 آماده است. مؤسسه تحصیلات میانه عمومی رقم 30 باشد، دارای 2 بینای تعلیمی و 866 خواننده می باشد. سال جاری یک بینای آن با مرکز یگانه گرمایدهی خودی تامین گردیده. مسئولان نیت دارند که تا تیرماه و زمستان سال آینده بینای دوم را نیز با مرکز یگانه پیوست نمایند. برای گذراندن تیرماه و زمستان امساله در مؤسسه مذکور 15 تانه انگشت و 15 کوب هیزم ذخیره گردیده است. در سیاست پیشگرفته اساسگذار صلح و وحدت ملی، پیشوای ملت، پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان حفظ اجتماعی و تندرستی اهالی جایگاه مخصوص را دارا بوده، این سبب نیز در شهر پنجکند در حال رشد می باشد. عین حال در شهر پنجکند 164 مؤسسه طبی از جمله 25 مؤسسه ساختار گوسپیتالی با ذخیره 1310 کت فعالیت میکنند. عین حال کارمندان بیمارخانه مرکزی با شرایط خوبی کاری و تجهیزات تشخیصی و توابتی تامین میباشند. برای گرم نگاه داشتن مؤسسه مذکور نیز مرکز یگانه گرمایدهی خودی موجود میباشد و برای فعالیت منتظم آن 100 تانه انگشت ذخیره گردیده است. در مؤسسه ساختار کمک اولیه طبی سانیتری که دارای 106 مرکز سلامتی و بنگاه طبی میباشد، مسئولین از آماده
омода буданд ҷиҳати гузарондани тирамоҳу зимистони имсола иттилоъ доданд. барои саривақт омода намудани шабакаи муассисаҳои кадси шаҳри Панҷакент барои гузарондани тирамоҳи зимистони солҳои 2023-24 мо нақша гирифта будем ва дар нақша чорабиниҳо бояд ки 196.5 тонна ангишт барои марказҳои саломатии зерсохтор таъмин бошад ки дар ин рӯз мо 100% ин нақшаро иҷро кардем ва марказҳои зерсохтори мо 100% ба пуррагӣ бо ангишт таъмин мебошанд. нақшаи ҳезум 196.5 куб буд ки ин низ 100% иҷро шуда марказҳои зерсохтори мо таъмини ҳезум барои гузарондани тирамоҳи зимистони 2023 ва 24 мебошанд. инчунин нақшаи сӯзишворӣ 180 литр буд ки ин низ пурра захира шуда ба марказҳо тақсим карда таъмин карда шуда мебошад. марказҳои зерсохтори мо бо 133 адад печҳои алоби таъмин буданд. печҳо пурра таъмир карда шуда барои гузарондани зимистону тирамоҳ омода мебошанд. дар маркази саломатии шаҳрӣ бошад дорои 88 печҳои барқӣ мебошанд ки ҳамаи печҳои барқӣ барои гузарондани зимистону тирамоҳ омода мебошанд. муассисаи давлатии тиббии таваллудхонаи шаҳрии шаҳри Панҷакент имрӯзҳо дорои шароити хуби ташхису табобат буда фаъолияти мунтазаму муназзами он барои солим нигоҳ доштани модару кӯдак бисёр зарур мебошад. муассисаи давлатии таваллудхонаи шаҳри Панҷакент барои гузарондани зимистони соли 2023-2024 пурра омода мебошад. дар муассиса 70 тонна ангишт захира карда шудааст ки ин 100% нақшаро ташкил медиҳад. мо ва кормандони муассисаи мазкур дар ҳама фасли сол кӯшиш менамоем ки ба аҳолӣ хизматрасониро хуб ба роҳ монем. аз дигар паҳлӯҳои гузарондани тирамоҳу зимистон ин тозаву озода нигоҳ доштани роҳҳо дар ҳолати сардӣ ва яхбандии зимистон мебошад. аз ин рӯ дар корхонаи давлатии фаръӣ хизматрасонии манзилию коммуналӣ ки нигоҳдории роҳҳои маркази шаҳри Панҷакентро ба уҳда дорад 120 литр сӯзишворӣ, 10 тонна намак ва 80 тонна қум захира гардидааст ва масъулин ният доранд ки бо истифода аз маводҳои зидди лағжиш ва техникаҳои дар ихтиёр дошта дар тамоми вазъи ҳаво рафтуомади сокинонро таъмин намоянд. ҷиҳати саривақт омода гардидани шабакаҳои барқи шаҳри Панҷакент ба давраи тирамоҳу зимистони солҳои 2023-2024 нақша чорабинӣ тартиб дода шуда тибқи он корҳо ба анҷом расонида шуданд. нисбати иҷроиши корҳои шабакаи барқи шаҳри Панҷакент дар соли тирамоҳи соли 2022 ду зерисгоҳи барқи 35-10 моғиён ва зерисгоҳи барқи Искандар 35-10 ки иқтидори трансформатори зерисгоҳҳо баланд бардошта шуд. корҳои омодагии зимистонгузаронӣ барои кори устувор дар мавсими тирамоҳи зимистони солҳои 2023-2024 марҳила ба марҳила бандҳо иҷро гардиданд. оиди корҳои ҷорӣ самти кормандони техникии шабакаҳои барқи шаҳри Панҷакент шабонарӯзӣ дар навбатдорӣ буда ҳар як садамаҳо саривақт бартараф мегардад ва инчунин боварӣ дорем ки зимистони пешомада шабакаҳои барқи шаҳри Панҷакент оиди бар таъминкунии шаҳру деҳоти аҳолии шаҳру деҳоти Панҷакент бемушкилӣ таъмин мегардад. барои бемушкилӣ гузарондани тирамоҳу зимистони имсола аз ҷониби шабакаҳои барқи шаҳри Панҷакент иқтидори якчанд трансформатор баланд гардонида шуда ноқилҳои фарсуда ба нав иваз карда шуданд. воқеан ҳам бо мушоҳидаи мо ва иттилои масъулони соҳа маълум гардид ки дар шаҳри Панҷакент ҷиҳати иҷрои қарори ҳукумати ҷумҳурии Тоҷикистон дар бораи саривақт омода намудани соҳаҳои иқтисодиёт ва иҷтимоиёти ҷумҳурӣ барои давраи тирамоҳу зимистони солҳои 2023-2024 корҳои зиёде ба анҷом расиданд. то имрӯз дар муассисаҳои соҳаи маориф ва тандурустӣ миқдори муайяни ангишт ва ҳезум захира гардиданд. аз дигар паҳлӯҳои омодагӣ ба зимистон ин дар фасли зимистон хосатан дар рӯзҳои барфӣ ва сардию яхбандии зимистон
таъмин намудани рафту омади сокинон ва тоза ва озода нигоҳ доштани роҳҳо мебошад ки дар идораҳои марбута, дар идораҳое ки масъули ин кор мебошанд захираи муайяни маводи зидди лағжиш мавҷуд мебошад ва ҳамчунин техникаҳо омодаи кор мебошанд. бинандагони азиз, ин буд барномаи навбатии пайғом. хайр, саломату пирӯз бошед.